السلام علیکم۔ مرچیگیں ولوگ ءِ توکا ما شمارا بلوچ ثقافت ءِ یک کوہنیں ریسیپی شیئر کناں۔ اے ریسیپی ءَ کواں ٹیم ءَ بنائیناں، بیائے مات ءِ زبان ءَ چہ اشکی کنن۔ دانا باکرے کن۔ مے ننکے دنتاں کوڑیاں، مے بلوچی رسماں، مے ننکے لاپ مریچی، مے ننکے دل مریچی، ما اشاں گراداں ایرات کناں۔ لوگ پہ لوگا ما ایرات کناں، ننکے لاپ و دل خارام باں، دنتاناں گڑا شائستہ درکاہاں۔ بلوچ ثقافت ءِ توکا اے یک کوہنیں روایتے، وھدے کہ گونڈو ءَ را 9 ماہ بی، آئی ءِ دنتان دکاہاں، گڑا ما اے خیرات ءَ کناں۔ انوں ما اے خیرات یعنی 3 کلو ما گلہ زرتا اور 3 کلو باقلک زرتا، اشانا ما گراداں، پدا ما اشانا وتی ہمساہگ و مردمانی سرا خیرات کناں۔ چہ درساں ساری ما اے گلہ و باقلینکاں 10 گھنٹہ واسطہ آپ ءِ توکا میناں۔ انچو کہ شمارا ما ساری ءَ گوشت کہ 3 کلو باقلینکاں، 3 کلو گندماں یا کہ گلہاں۔ نوں ما اشاناں 10 گھنٹہ واسطہ آپ ءِ توکا میناں۔ شما اگاں اولی رندی اے چینل سرا اتکگ ئے، اے چینل کیچ داستان شمئے وتی ایں، اشی را سبسکرائب بکن ئے، ویڈیو را لائک بکن ئے۔ شمئے سبسکرائب مئے واسطہ یک دلبڈی و کمکے۔ گلہ اور گندم۔ الحمدللہ، الحمدللہ، 10 گھنٹہ پورا بوتا۔ نوں ما اشاناں دگ کنان و صاف کنان و شودن ءَ، پدا ما اشاناں الحمدللہ اشاناں گراداں۔ الحمدللہ، شما انچو گندگانے، نوں ما اشاناں گرادگاناں۔ الحمدللہ، الحمدللہ، شما گندگانے کہ مئے اے ریسیپی بالکل تیار بوتا، بنیتا۔ نوں ما اشاناں کاشیاناں کناں، وتی ہمساہگ و مردمانی سرا خیرات کناں۔ گوشداروک و چاروکاں، شما ہر جگہ ءَ، ہرچ دمگ ءَ وش و گل و شادان بات ئے، سختی و سوری ہچبر مگندات ئے۔ سالیں جمر شمئے سرا ساچان بات۔ اللہ ءِ میار و باہوٹ بات ئے۔ اگاں شما انگتا اے چینل، اے ویڈیو ءِ آخر تک سبسکرائب نہ کتا، اے چینل شمئے وتی ایں، ایشی ءَ را الم سبسکرائب بکن ئے۔ شمئے سبسکرائب مئے واسطہ یک بلاہیں کمکے۔